عزیزیم، اود یاندیرماز. یار سنی اود یاندیرماز. عزیزیم، اود یاندیرماز. یار سنی اود یاندیرماز. ائله کی سن یاندیردین، آی جئیران، هئچ وعده اود یاندیرماز. داغلاردا چیچک، آی گوله باخین، هامیدان گؤرکک، آی گوله باخین، هامیدان گؤرکک، آی گوله باخین. ای. الله اکبر. الله اکبر. بسم الله الرحمن الرحیم. بسم الله الرحمن الرحیم. سارای. گل آل، سنین اولسون. سارای، یعنی نه؟ آتام دئییر، پوتو آی. آی کی یومازلار. آیدین، یعنی نه؟ سو تؤک. الین آغریماسین، قیزیم. الله اکبر. آتا، سحن تنبللشیب، آپاریرام، بیر آز گزدیریم، آخشام قاییدارام. اؤزوندن مقایت اول، قیزیم، قورد چوخدور. سارانی سلطاندان آییرا بیلن قورد هله آنادان اولماییبدیر. گولناری سلطاندان آییرا بیلن قورد هله آنادان اولماییبدیر. گولنار، گولنار، کاش اولوب گؤره‌یدین کی، اؤزووه اوخشار نئجه یادگار قویوب گئدیبسن. سلام قیزی، سلام قیزی، سلام. سلام، سلام. سلام. یورولمایاسان، آیگول. ساغ اول. آدین نه قویوبسان؟ سحند. بو ایل سو موشتولوغونو تزه آتینا گتیره‌جک ده؟ آتام دئییر، بو هله تزه یولدان یئتیشیب. گرک دنیزین احترامینی ساخلاسین. یاخشی اوغلان اولسا، گلن ایل مسابقه‌یه گله بیلر. گلیرسن گئدک؟ یوخ. آنامین سانجیسی وار، گرک اوندان مقایت اولوم. سن گئت. خداحافظ. سلام سارا جان، آتین مبارک اولسون، چوخ گؤزلدیر. ساغ اول، آغ بیرچک. نرگس، اونونلا گئت، تک اولماسین. اولسون، ایشیم قورتارسین، گئده‌رم. آیگون، سن اونونلا گئت، تک اولماسین. آیگونه زحمت اولار، بیزیم نرگس اونونلا گئدر. ای وای، دعوا باشلاندی. من اؤزوم اونونلا گئده‌رم. هایان اولسون، اوغلان. نییه؟ هارا یولا دوشوبسن، رئیس؟ هم قیزیمدیر. سلام، هم قیزی. رقیب ایسته‌ییرسن، من گلیم. علیک السلام. سن گئت کیشیلرله مسابقه وئر. سارادان کیشیسی. هئچ اولماسا آدامین سلامینا جاواب وئریر. او بیری هم قیزیمگیل بیزدن کوسوبلر کی، دانیشماق زحمتینه ده دوشمه‌سینلر. آتامگیل بیلمه‌ییبلر هارا گئتسینلر. گرک سلطان عمی‌نین ائوینه گئدیردیلر. جهنم، گئدیردیلر، پاخیلینی گؤرسن. وای، جا وئریرسن؟ داها حیا قالماییب. آخی بیز ده قیز اولموشوق ها. بؤرکو باشا قویان گرک بؤرکونه ده بیر یاراشا. آغزیوین سؤزونو بیل، فضول. آخی گلین کیمدیر؟ موغان چؤلونون مارالی. بی کیمدیر؟ کندیمیزین چوبانی. گل آشاغی گؤروم، گل ها. هایدی. آدام دا آدامنان ساواشار. سو. ای سماوی هدیه، دونیانین باهالی کبینی، آنا سودونون دادی، گول ریحانین عطری. ای سویون خالقی، سنسن سو مژده‌سین وئرن، من یوخ، کؤمک ائله منه. سارا ننه. سارا ننه. بیر دفعه ده سوروشموشدون، بوتؤو آی. سودان چیخمیش آیین اوزو یوماق ایسته‌میر کی. قاباق دا بونو دئمیشدین. دومدورو سو کیمی بیر شئی وار. ایشیق، آیدین. آتام دئییر، نجابت. سارا. سارا. سلام، عم‌اوغلو. تعجب ائدیرم. سلام. گؤردوم سنی، توت چاپیردین. یوخسا قورد گؤرموشدون؟ یوخ، قورددان دا قورخمارام، بیلیرسن کی. یادیمدا. عم‌اوغلو، نه گؤزل قورددور. نییه منی عم‌اوغلو چاغیریرسان؟ آداملارین هامیسی عم‌اوغلو، عم‌قیزی اولا بیلرلر. باجی-قارداش اولا بیلرلر، قونشو اولا بیلرلر، یولداش اولا بیلرلر. سونرا؟ سونراسینی داها الله بیلر. آنام دئمیشدی، موغان پری‌لر یئری‌دیر. ایندی بو سیرّی باشا دوشدوم. پری ایله یئر مله‌یی‌سن، یا دا موغان گؤیونون آی اولدوزو؟ گؤزل قیزدیر، یوخ؟ بلی، خان. گؤزل قیز، یقین گؤزل ده آدین وار. آدین نه‌دیر؟ آتامین آدی سلطان بی‌دیر، عم‌اوغلوم دا موغان ائلینین گؤزتچی‌سی آیدین. اوبلاق دا او داغلارین آرخاسی. بوگونکو اوووموز اووچوموز اولدو. داها اوولاماغا میلیمیز یوخدور. سیکه. ها، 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 ها. سیکه. سیکه. ها، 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 ها. بیز جام می ایچینده، بیز جام می ایچینده ده یار عکسی گؤرموشوک. غافل اولان نه آنلایاجاق جام لذتین؟ اصلان. اصلان. نه اولوب؟ پریشانسان. روسلارلا ساواشیبسان؟ قویون آلوئری اوستونده؟ یوخ. عاشیق اولموشام. من اونون کنیزی اولاجاغام، یا او منیم؟ سلام آتا. سلام خاتون. هله بو ائوین گلینی اولماغا لایقدیر، یا یوخ؟ موغان گؤزللریندندیر. سلطان بیین قیزیدیر. سارا؟ گؤزلدیر. تاختانی چک. بو دا موغانلیلارین سویو. ساغلیقلا. گئدین! بو ایل یاغینتی یاخشی ایدی. سو بولدو. گلیرلر. لولوش. سلام، مبارک اولسون. سلام. خوش گلیبسیز. ساغ اولون. آغزینیزی شیرین ائله‌یین. بویورون. پیر بابا، امر ائله‌میشدینیز بو گون گلم قوللوغونوزا. من ده گلدیم. قوی سو شکرانه‌سی قورتارسین، سونرا. گلین، گلین. اودور، گل. شاشیردین قیزیم، یورولمایاسان. گئت بو کولو قووا. رعنا! نرگس! بو یاراماز آت یئریمیر کی، یوخسا ایکینجی اولموشدو. ساغ اول، قوزو. سفره‌لرینیز رنگارنگ و برکتلی اولسون. سنین ده اوره‌یین آیدین. آختالار اولسون. آختین آغ، آلنین آچیق، جانین ساغ اولسون. سیز ده آللاهین آمانیندا، من ده سیزین کؤلگه‌ده. ساغ اول. آی، گون ده گلیب چیخدی. وای، لچه‌ییم دوشدو. آللاه سنی اؤلدورسون، قیز. لچه‌یی، لچه‌ییمی سالدی. آرزیما چاتدیم. بیز قویون آلوئرینی دانیشمیشدیق. بلی، بیلیرم. اوردوباد خانی‌نین طرفیندن خئییرلی سؤزوم وار. خان سیزین قیزلارینیزدان بیرین گؤروب بَیه‌نیب. بیلیرسینیز کی، خان هر طایفادان بیر قیز آلار. هله کیمدیر بو قیز؟ سلطان بیین قیزی. عجب. فرقی ده وار. خئیر، بیزیم قیزلاریمیز اؤز طایفامیزیندیر. صابا ننه، سلام. سلام قیزیم. یورولمایاسان. آللاه سنین آناوا رحمت ائله‌سین. سودو حلالین اولسون. روحو شاد اولسون. بو دا سنین موشتولوغون. گل قیزیم. اللری آغریماسین. ساغ اول قیزیم. ساغ اول. گل قیزیم. گل سنی اؤپوم. گل. آغلاما. آیگول، نه اولوب؟ لچه‌یینی وئریب ریحانا. گئت گؤروم، یئل آپاردی. ریحان دا کی قاپدی آپاردی. عمین اوغلودور. ائلچیلیگه ده کی گلیب. رسمیمیزی ده کی آیاق آلتینا قویا بیلمه‌ریک. مبارکدیر. آخی آتام آنام بیر-بیرینه ساواشدیلار. آتام آنامی ووردو. کوسوب گئتدی. ریحان داداش، مبارکدیر. گئت گؤروم. نییه؟ شاباشین، بیر گیردکان آغاجی. خوشبخت اولاسان. ساغ اول. مبارکدیر، قیزیم. مبارکدیر. ایکی قویون. ایکی قویون. بیر املیک قوزو. ایکی دنه دامان. ایکی دنه دامان. ایکی قویون. مولکوموز، مالیمیز چوخالدی، هایدی. ها، ایندی داها گئت چؤره‌یه فیکیرلش، اوغلوم. منیم ده یانیمدا بئش قویونوم وار. نعمتینیز بول اولسون. گلیرلر، دانیشمایاسان. سلطان بیینین آدینی بیلسه‌لر، قانین اؤز بوینووادیر. تکجه قویون آلیش-وئریشیندن دانیشاجاغیق، بیلدین؟ باشا دوشدوم. سلام علیکم. سلام علیکم. علیکم سلام. علیکم سلام. یورولمایاسینیز. سو موشتولوغو مبارک اولسون. بویورون. سلام علیکم. یا الله. یا الله. بو چوخا ائلین ناموسودور، ثروتیدیر. سورویه، سورو صاحیبلرینه محبت چوخاسیدیر. قوروغون کئشیکچی پالتاریدیر. هر کس بونو گئیمه‌یه لایق دئییل. قارداشیندان سونرا بو سنه چاتمالیدیر. خان چوبانلیق چوخاسی سنه مبارک اولسون. او قارا کؤینه‌یی ده اگنیندن چیخارت. گؤزلریم اوسته. الله سنی ساخلاسین. گل، اوغلوم. مبارک اولسون. مبارک اولسون. ساغ اولون، ساغ اولون. مبارک اولسون. مبارک اولسون. ساغ اولون، ساغ اولون. مبارک اولسون. وار اولاسیز، وار اولاسیز. بو بؤیوک وظیفه‌نی کیچیک بیر لیاقته تاپشیردینیز، پیر بابا. جسارتدیر. لیاقتلی‌سن سن. بو کیشی 2000 قویون ایسته‌ییر. بیر دفعه گلمیشدی. دئدیم، گئتسین، بو گون گلسین. بو گون سن تصمیم توتمالیسان. تصمیم سیزین. جسارتدیر، پیر بابا. آنجاق یازاجاق بیر قوزو دا ساتمایاجاغام. خان بوتون قویونلاری روسلارا ساتاجاق. بو دا پوللاری. فرقی یوخدور. خانا دا ساتمارام. ایندی کی ایسه اؤزگه‌لره ساتسین، هئچ واخت وئرمه‌رم. هله قوی خان چوبانلیق چوخاسی اگنینده اوتورسون، سونرا. هئچ فرقی یوخدور. اگینده یا ال اوسته. خوش گلدین. سلام. سلام، عم‌اوغلو. خان چوبانلیق چوخاسی مبارکین اولسون. سوموشدولوغو حلالین اولسون. کئچن ایل سلطان بییمین ناخوشلوغو سیزی ائو دوستاغی ائله‌دی. یایلاقدا سیزین یئرینیز چوخ بوش ایدی. شوکور آللاها، بو ایل حالی یاخشیدیر. بیز ده ائلله اولاجاغیق. کؤچ یاشاییشی اوچون چوخ داریخیب. کؤچ یاشاییشلا عینی‌دیر. چایلار کیمی. سو گرک بیر یئرده قالماسین. خان چوبان نه واخت یوللاناجاق؟ صاباح گون چیخان واختی. گون چیخماسا دا یوللاناجاغیق. گوندوزوموزو آیلا باشلایاریق. گئدیم آتاما کؤمک ائله‌ییم. سلطانین سازینی یاددان چیخارتمایاسان. وورایدین باشیندان. بو قارداشیندان دا قولدوردور. یاخشی. ایشیز اولماسین. ائله آتلار دوه کیمی کینلی اولار. گئت آیری بیر چؤلر تاپ. دئییرسیز، چوبانلا نئیله‌ییم؟ گؤزو سارانین دالیجادیر. اؤلدورون اونو. آنجاق تانیمایاسینیز. نجابتلی بیر قیز قورخماز. داغدا قوچ کیمی، چؤلده آسلان سایاغی، ائوده خانیملار شیوه‌لی، آنا کیمی. سارایا دئییرسن، قوچ. بلی. آنجاق بیزیم الیمیزدن نه گلر؟ او یوخاریداکی هر نه ایسته‌سه اودور. آللاها تاپشیریرام. رعنا خالا، اونو تک قویمایاسان. بالا. منی ده دعا ائله‌یین. خداحافظ. آللاهین امانیندا. سارانین بوزووو آش-سوسوز قالماسین. آبی، یاواش گئت، من ده یئتیشیم. سن نه اوچون منیم دالیما دوشوبسن؟ من یایلاغا گئدیرم. بس من نئینیییم؟ تک قالیم؟ آنا کوباد، طبیلله هارا گلیرسن؟ کؤچله آیاقلاشا بیلمزسن. سن کؤچله آیاقسان، سنین طبیلین منیمکیندن آغیردیر کی. هله قاییت گئت. اوغلون یولدادیر، روستم. بالام، من دوغمایاجاغام کی، نه‌یه زور دئییرسن؟ سنه دئدیم، قاییت. گله‌سن ائوه، سنه دئیه‌رم. یوسف عمی، هیهات، قویونلار یاییلماسین. اردوباد، آرخامدا سوسن اورک، گؤیده بولود وار. لیسان سلامت قال، یار سلامت قال، یار سلامت قال. آدیم ایمان، من وای ترلانیم، من وای ترلانیم. یئتیشدیک! یئتیشدیک! دومانلی اوبایا خوش گلیبسیز. سارا خانیم، سیز ده خوش گلیبسیز. بلکه بو یئرلره بیر ده گلمه‌دی. بو بؤیوک سورودن کیچیک بیر سورو ده بیزیمدیر. گرک اوتلاناجاغا، تؤیلویه فیکیرلشک. سورو هامینیندیر، بیزیم ده وار. اؤز سوروموزو دئییرم، منله سنینکی. شاباش آلدیق دا. نئچه شاباش دا تویدا آلاریق. گلن ایل قوزولار دا آرتار. آدام اولمایان شئیی ساناماز. نییه؟ واریمیزدیر. بیر بئله آدام سؤز وئریب. منیم قارداشیمین عادتیدیر. یئر آلتینداکی یئر آلمالاری، آغاجداکی آلمالاری، گؤیده‌کی قوشلاری، اولدوزلاری سانایار. منه کیملری دانیشیرسان، سیرتیق؟ اؤزوم، بالدیزی‌یام ها. من کی راضی دئییلدیم. آروادی سندن کئچیم. منده نه گوناه وار؟ قسمت بئله ایمیش. آللاه ایسته‌ییب کی، یئل بو ایکیسینی بیر-بیرینه یئتیرسین. یئل ده اسمه‌سئیدی، آیری بیر اویون اویناردین. کؤچ ائیله‌ییر، ای بیزیم ائللر، کؤچون وار، ای بو داغلاردا، ای بو داغلاردا. هر فاران، ای گؤچ ائیله‌ییر، الهام آلیر، ای بو داغلاردا، ای بو داغلاردا. سن نه‌یه فیکیرلشیرسن؟ منیم فیکریمده یاشیل بیر چؤل وار. اوشاقلا دولو بیر چؤل. اوتونان، املیک قوزو ایله دولو بیر چؤل. گؤزلدیر، یوخ؟ یاشاییش یعنی بو. ائله بو؟ هه ده، به نه؟ هله بیلمیرم نه. هئچ بیلمیرم ده نییه پیغمبرلرین چوخو چوبان ایمیش. من ده بیلمیرم. آی-گونه فیکیرلشیردیم. سن کیمه؟ یات اوشاق. من گئدیرم داغا، خالقین امانتی‌نین یانینا. قاسیمی گؤندریرم آشاغی. من ده گلیم. یعنی آرواد-اوشاغا، مال-قارایا فیکیرلشمک اوشاق ایشیدیر؟ منه دئمه اوشاق، آغا. منه دئمه آغا، اوشاق. چوبانلار یورولماسین. سلام. سلام، خان چوبان. سلام، خان چوبان. سلام، خان چوبان. سلام علیکم. سلام، سلام. سلام، سلام. یورولمایاسینیز. نه خبر؟ ائله بیر خبر یوخدور. یئددی دنه قورد سورویه ووردو. آنجاق تئز پشمانلادیلار، گئتدیلر. هله قویروقلارینی باسدیلار، کورکلرینه قاچدیلار. سندن قورخدولار. قاش-گؤزومه حیران اولدولار. قاشلار کامان. کیرپیکلر او. اله نییه سالیرسینیز؟ قوردون اوره‌یی یوخدور؟ نییه؟ قوردلار دا عاشیق اولارلار. بو آغاییدیر. بارک‌الله. بس گلین قوردلارین ساغلیغینا نئی چالاق. قوردلار سلامت اولسون. بیز چوبانلارین یوخوسو آپارماسین. چوخ یاراشیقلیدیر. بو گونلر بیری ده سنین بوینووا دولانار. آیگون چوخ یاخشی قیزدیر. خان چوبان، یاشاییش بیر آلما کیمیندیر. قاپا بیلمه‌سن، داها الیوه گلمز. آی ایتینن باش-باشا قویما، قاپار ها. قورخما، ننه، قاپسا من ده اونو قاپارام. گؤزوم قاپمادی. آی، دوشور. گل، گل، گل. سلام، عم‌اوغلو. ایتمیشین وار؟ سلطانی، سلطان بیی آختاریرام. سارا قوزولاری قورد دره‌سینه آپاریب. دیدی ساچلاریما باهار کوله‌یی، نازنده سئوگیلیم، یادیما دوشدو. هره‌نین باختینا بیر گؤزل دوشر. سن ده تکجه منیم آدیما دوشدون. نازنده سئوگیلیم، یادیما دوشدون. سنسیز تاپدیم گونه چیخدیم بو سحر. اؤتدو قومرو کیمی گول شلاله‌لر. دئدی نه یاردیسان، سولدو لاله‌لر. نازنده سئوگیلیم، یادیما دوشدون. سن وور. آرخادان. آراد ایسلانیب. جانیم چیخسین، تانینمامیش، تئز اولون گئدک. کیم ایدی؟ قویون اوغروسو، اجنبی یولداشی. تانیدین؟ اونلار دایانمازلار، قاچارلار. بویور. قوی آیدین یاتسین. گوز اوسته، سیز سورو ایله گئدیرسینیز؟ بلی، آیدینی اویاتما. هئی، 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 هئی. سلام، وور گئتسینلر. چوبان اولموسان، مبارکدیر. یوسف عمی، سلام. کرم سنه نه‌لر دئمیش، کرم سنه یای نه‌لر دئمیش، او دیل دوداغینی یئمیش، کاتان کؤینک، بندی گوموش، یاخان دویمه‌له، دویمه‌له، دردین آلیم، ائششک گلدی. گلین، گلین، آی باجیلار، چرچی گلیب یایلاغا. اینکی سانداقچی، گؤزل چایچی گلیب یایلاغا. آیاق داشی، جان کیسه‌سی، آغ نوشوروم وار منیم. هوپ، شوپ، شوپ، ساخلا. ائیواه. گئدیم گؤروم. اوتور یئره. یاپیش، اولان. دوشمه‌یین بورا. گلین، گلین، آی باجیلار، چرخی گلیب یایلاغا. ایینه‌سی صنداقچی گؤزل چایچی گلیب یایلاغا. آیاق داشی، جان کیسه‌سی، آغ نوشوروم وار منیم. چرخی دئییر دردلره درمانچی گلیب یایلاغا. اوشاقلارا داش بادامیم، گیردکان کیشمیش نوخود. فیرفیرا فیشقا سیزه ارزاندی گلیب یایلاغا. قیز گلینه توی بزه‌یی، بیه خانا بئل شالی، آرشین مالی هر نه دئسن، رهبره یلواندی گلیب یایلاغا. اللشدیر بای خانیم، یئنرسن، نمنه؟ اونو سنه وئره‌جه‌یم، باراباتا. گتیرمیشم، هر شئی وار. آی، شاپ، بیر، بیر داها. آشاغی گل، آلمیشیق ایندی. نمنه آلمیشیق؟ یوخ، یوخ، اوندان آشاغی وئرنمرم. یوخ، یوخ. بادام. گؤزل بادام. اؤزون گئتر بئله. اللرین آغریماسین. ساغ اول. سلام. سلام. باللا ایستی سود سنه خئییردیر. ساغ اول. سلطان بی هاردادیر؟ سورونون یانیندا. نه واختدان؟ دونندن بری. سیز یاتاندان سونرا گئتدی. اوندا ایندییه‌نه‌جک یاتمیشام من؟ ائله بیل بو گون سحر ایدی. عجب یوخو گؤردوم. سئل گلدی. اوبانی یویوب آپاردی. سو آیدینلیقدیر. آخار، یاشاییش باغیشلار. بیَنمه‌دین، گل قوی، گئت ده، ائله بیر پول قوباری گتیردیم. سن یئری قوی، گئت، من بورادا قالمیشام، گئت. باهالینی گتیرمیشم، پول قوباری گتیردیم. ساواش، گؤتور بورادان آپار. یا الله. سارا، گؤزله داشماسین. گؤز اوسته. منی باغیشلایین. زحمت وئردیم. الله امانیندا. یئل اسیر. لچه‌یی گؤزت ده، یئل آپارماسین. یئلی او قدر قووارام کی، یورولوب اونو بوشلاسین. چارچی! چارچی خان! سلام، خان چوبان! تویوموز وار! گؤزلر اوسته! باخ بیر، خان چوبان! سن نه دئییرسن؟ منیم تویومدور! بو دا سنین بیلیک شالین. بیزی ده تویا چاغیریرسان یا یوخ؟ قدمین گؤزلر اوسته. کئچدیم گلدیم، سویوندان ایچدیم گلدیم. دریادان کئچدیم گلدیم، سویوندان ایچدیم گلدیم. گؤزل قیزلار ایچینده تک سنی سئچدیم گلدیم. گؤزل قیزلار ایچینده تک سنی سئچدیم گلدیم. بییمیزه باخ، بییمیزه، قادا دیمه‌سین بییمیزه. بییمیزه باخ، بییمیزه، قادا دیمه‌سین بییمیزه. بی گلینه چوخ یاراشیر، گلینه قشنگ بییمیزه. بی گلینه چوخ یاراشیر، گلینه قشنگ بییمیزه. بی گلینه چوخ یاراشیر، گلینه قشنگ بییمیزه. ائلین ائللیگیندن، حاققین بیرلیگیندن هامیمیز اوجادان دئیین، الله مبارک ائتسین. قوناقلار، خوش گلیبسیز. قاپی آچیقدیر، بویورون. سلطان بی عمی، دوننیمله بوگونومو سن بیلیرسن، صاباحیمی الله. وار یوخومدان دا ائلیمین خبری واردیر. آتا کؤلگه‌سی باشیمدا گؤرمه‌میشم. بیر منم، بیر ده قوجا بیر آنام. هم آنامین آرزوسودور، هم ده اؤزومون. آللاهین امری‌دیر، پیغمبرین رسمی. سیز راضی اولساز، ایسته‌ییرم عؤمرومون قالانین سارایلا یاشایام. سلطان قیزی اوچون هم آتا اولوب، هم آنا. قیزیم تکجه بیر قیز دئییل، یول یولداشیم، همدمیم و ائویمین گؤزودور. اجازه وئر، اؤزو ایله دانیشیم. آغزینیزی شیرینلریز و اوره‌یینیزی عاشیغین سازینا تاپشیرین. من ایندی قاییدارام. هه، بورادا نه خبردیر؟ یاللا، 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 کئچ گؤروم. هه؟ سارا. سارا. ائلچی‌نین جاوابینی نه وئریم؟ سلطان بیین لیاقتلی کورکنی، بیرینجی و سونونجو ائلچیم خان چوبان. ان‌شاءالله توی چؤره‌یی بیشیرک. آغ‌باخت اولاسان. الله برکتینی آرتیرسین. اللری ده آغریماسین، هاجر بی‌بی. سارا خانیم، گلین خانیم، بیی گؤردوم، قیپ‌قیرمیزی قیزارمیشدی بو آلما کیمی. تزه یادینا دوشموشدو کی، بیر آز دا اوتانسین. یازیقلیغیم گلدی اونا. یالان دئییر. اؤزوم چادیرین دالیندان ائشیتدیم. سلطان بی امیمه دئییردی کی، منیم آرخام، ائلیم سنسن. سندن اجازه ایسته‌ییرم، عؤمرومون قالانینی سارایلا یاشاییم. دوز دئییر، سلطان بی امیم ده دئدی کی، اولان ایش دئییل، من اجازه وئرمیرم. سن آتیلدین اورتایا، چیین اوخود. دایان گؤروم. سلام، عم‌اوغلو. سلام. تزه چؤرک. برکت. یادیندادیر، بیر گون دئدین، بو گون عم‌قیزی، عم‌اوغلو یوخ. سونراسینی الله بیلر. بو گون الله کلامی، 14 معصوم آندی و دوز چؤرک بیزیم آرامیزدادیر. خوشبختلیگیمین ضمانتی خان چوبانین سؤزو. کبینین ده 100 کؤک قویون و محبت بولاغی‌نین یانینداکی گونه‌باخان باغچاسی. کبینیم اوچون الله کلامی ایله خان چوبانین سؤزو بسیمدیر. یاشاییش یولداشیمین محبتی، آلاچیغیمیزین خانی، خان چوبانین ساغلیغی، خوشبختلیگیمیزین ضمانتی. تزه چؤرک. اللهین ایشینی گؤرورسن. داملا ایله دنیز بیر سوفره‌یه اَیلشیرلر. سویون اوتایی گورجوستاندا. رعیتین گؤزو اربابین پولوندادیر. گؤزل-گؤزل قیزلار وار. الله یازسین، لطافت. من ایسته‌میرم قان تؤکولسون. سنین ده کی بیر آیاغین او تایدادیر. پول گؤندریرم، گؤروم داها نه دئییر. بیر ائلات قیزی بیزه یاراشار هئچ؟ ائله بیلیرسن بیلمیرم، تانیمیرام. قادر! سلام. سلام. بو داغلار سنه نه دئییر؟ من دانیشیرام. آناملا، سویلا، خان چوبانلا، داغلا. نه دئییرسن؟ خان چوبانین اوجا بویو دا سیزین وقارینیزدادیر. هئچ اولوب کی، اوره‌یین آیری بیر یئرده اولسون؟ بلی. سودا کی، آنا سودو ایله جانیما یاییلیب، جان ایله بدنیمدن چیخاجاق. سن نئجه؟ تورپاقدا کی، سویو اؤزونده ساخلار. سلام اوشاقلار! سلام ریحان، مبارک! خوش اومدین! گؤرورم سن ایندی بئله یئرده گؤیده دورموسان، آغا. ها، ایندی من آغا. الله سنی خوشبخت ائله‌سین. الله خوشبخت ائله‌سین. الله سنی ائوینی بو پوللارلا دولو ائله‌سین. اوشاقلارین اؤزگه‌نی چوخ گؤرمه‌سین. آمین. الله مبارک ائله‌سین. دؤزون گؤروم، به منیم بو سود پولومو کیم وئره‌جکدی؟ هه، دوز دئییر ده. ساغ اول، ساغ اول. الله خوشبخت ائله‌سین. الله وار ائله‌سین. گئت اوغلوم، بئلیم باغلا، گل. گلین، گلین، ناز گلین، اینجیلری دوز گلین، یئددی اوغول ایسته‌ییرم، سون بئشی قیز گلین. الله مبارک. الله مبارک ائله‌سین. سلام، سلام، وار اولسون. سلام. شاباشیمی وئره‌جک سلطان. الله. خانیملار، چوخ خوش گلمیسینیز. هامینیز بویورون، قوناغیمیز اولون. خانیملار، بویورون. الله مبارک. بیر دنه یاخشی هاوا سالین تازا بی اوغلونا. بو تویون شأنینده بیر گؤزل ماهنی اوخویاجاق هامیزا. مبارکدیر. الده قلم یازان اوغلان، الده قلم یازان اوغلان. خئیر اولا. خئیر بوردادیر. آنام. حالی یاخشی دئییل. گؤزو یولدادیر. سن بوردا قال. هئچ کیمه ده هئچ زاد دئمه. بلی، من وارام. بالا، منی ده یاز. تئللی بالا، منی ده یاز. گوللو بالا، منی ده یاز. یاز منه، یاز منه، یاز منه بالا، یاز منه بالا، یاز منه بالا، یاز منه بالا، منی ده یاز. بئله، بئله، بئله. تلسمه، اوغلوم، یول آغیردیر. سلام یئتیر. علیک السلام. هئچ کیمه دئمه‌یین، شوملوک اولماز. گلین خانیم خوش‌قدمدیر. خوش‌خبر اولاسان. سن ده اؤزونه مقایت اول. خداحافظ. قاییدیرام. سن قاییدینجا جسمیمده روحوم اولمایاجاق. بیلیرم، ای وفالی یاریم. بو نئچه گونو باشیوقال ائله. اولسون. سیلدیریملارا گؤز تیکیب بولودلاری یارادانا دردیمی سؤیله‌رم. من ده سو یاراداندان سنی سوراقلارام. صاباح ننه‌یه نه دئیرسن؟ دئیه‌رم، آنا، سارادان ائلچیلیک ائله‌دیم، قبول ائله‌دی، حلالیم اولدو. آی گلیر ائوی ایشیقلاندیرسین. منیم طرفیمدن آیاقلارینی اؤپ. یول زوماریدیر. خداحافظ. الله امانیندا. یاخشی آغلایدی. سلطان بیین آلاچیغی هانسیدیر؟ خانین طرفیندن گلمیشیک. اورادیر. سلام علیکم. خوش گلمیسن. علیک السلام. بویور. سلطان بی سنسن؟ بلی. قوناق ایسته‌میرسن؟ ائله ده آلاچیغی‌نین قاپیسی آچیق اولار، بویورون. مبارکدیر. بو تحفه‌لر، او دوه قاتاری و 1000 تومن قیزیل پول سیزین خانلا قوهوم اولماغینیز اوچون بؤیوک افتخاردیر، سلطان بی. یاخشی فیکیرلش. کاش من سنین یئرینده اولوردوم. خانین قورخوسوندان هئچ کیم جرأت ائله‌مز سیزه بیر سؤز دئسین. بوندان علاوه، ائله بو کی خانلا قوهوم اولسان، یئر، سو، اوتلاناجاق صاحیبی اولارسان و احترامین هر بیر موغانلی‌یا یا اوردوبادلی‌یا واجب اولار. سیزین کورکه‌نیز ده کی ائلین، اوبانین آرخاسی و سویون قوروقچوسو اولاجاق. ائلات آداملاری آرزو ائدیر کی، قیزین خانا یا خانین اوغلونا وئرسین. بی لیاقتلی بیر بیدیر. خانا سلام یئتیرین. دئیین کی، قیزیم سارا ایکی گوندور ائلیمیزین خان چوبانی ایله آداقلانیب. سرین آیران یا کهلی‌اوتو چایی ایچیرسینیز؟ بیز چوخ ایستردیک قد سیندیراق، شربت ایچک. نه ائله‌مک، قسمت اجازه وئرمیر. سارا منیم یانیمدا امانتدیر. خان سارانی اوغلونا ایسته‌ییر. عجب. گؤر نه‌لر ده گؤندریب اونون اوچون. آنجاق یازیق سارا، گرک اوشاق ساخلاسین. اوشاق؟ هانسی اوشاق؟ بی ده، آخی تزه سوددن آییریبلار. قسمت اجازه وئرمیر. سارا منیم یانیمدا امانتدیر. قسمت خانین ایسته‌ییدیر. قوی قیزیم منی گؤرسون، سؤزون اؤزو دئسین. بو ائله قیزیمین سؤزودور. سیز ده آیری بیر قیز تاپین. خان اوغلو اوچون قیز چوخدور. خان سارانی اؤزو اوچون ایسته‌ییر. احمد بی. سنین بورادا اولماغین خانین سلطانا حؤرمت ائله‌مه‌سی اوچوندور. هله سنین بی اولماغیوا چوخ قالیر. سلطان بی، خان اؤزو ایسته‌ییر سنین کوره‌کنین اولسون. سن بونو یوخودا دا گؤرمزدین. رضایت وئر، ایشی قورتار. آتا، اجازه وئریرسن؟ بورانین قویونلاری دا بیلیر کی، من خان چوبانین آداقلی‌سی‌یام. سیزین خانینیز رعیتیندن نئجه خبری یوخدور؟ قوناقلار اوچون سرین آیران یا دا چای حاضردیر. ایچیرلر گتیریم، ایچمه‌سه‌لر خوش گلدیلر. ائلات آلاچیغی‌نین حؤرمتی وار. دوه‌لری یاددان چیخماسین. الحمدلله. أشهد أن لا إله إلا الله. آنا. آنا. صبا ننه اؤلدو. گرک گئده‌سن، سنین ایشین وار. گرک گئده‌سن. اجازه وئرینیز، یئددیسینه‌جک قالیم. چیراغین ایشیقلاندیریم، سئوینسین. چوخ گؤزل. قال، اوغلوم. الله آناوا رحمت ائله‌سین. الله سنه. هارداسان، آیدین؟ آناوین سویوق مزاری اوستونده، یا قارانلیق ائوینده؟ آنا، دور آیاغا. موغان گلینی آغلاییر سنه. آناوا دئدین سارادان ائلچیلیک ائله‌میشم؟ یوخسا عؤمرونون چیراغی سؤنموشدو؟ بو گئجه بدیرلنمیش آی ائوی ایشیقلاندیریب. گلینیوین آدینین معناسی. منیم ائویمین خانی سنین تورپاغیوین اوستونده نه ائدیر؟ آی موغان ائلینین نجابتی، داغی‌نین آناسی. آغلاما، موغان گلینی. آغلاما. بو قورد قاییداجاق، بیلیرم. هارداسان، آیدین؟ قادر. بلی، خان. سلام، خاتون. صاباح آخشام توی بساطینی حاضر گؤروم. بلی. قوهوملاری چاغیرین. باش اوسته. کبین کسنله آشیق دا حاضر اولسون. سارا، سارا، خانین آداملاری! هارا گئدیرسن، سارا؟ هئی، گئتمه، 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 سارا. من ده راضی اولسام، سارا اؤزو راضی اولماز. من ده سارانین رضایتی شرط دئییل. من گلمیشم سارانی آپارام. او گون یئددی دوه یوکو ایله گلدیم ائلچیلیگه. آمما بو گون اوجا سسله دئییرم کی، من سارانی آپارماغا گلمیشم. 20 ایل مدتینده آروادیم اولوب. آنجاق ایندی سارانی ایسته‌ییرم کی، سو موشتولوغو گتیریر و گؤزللیکده و وقاردا مشهوردور. بونا گؤره قوشون چکمیشم. سن اونونلا دانیشماییبسان. یوخسا سو امتناع ائله‌مز. آیاغینی چک، نامردلر یالتاغی. سو امتناع ائله‌مز. محبت ده قوشون چکمز. سن یالان دئییرسن، حیله‌کر تولکو. گئجه سورویه ووران قورد. محبت مدعی‌سی اولوب اوباشلارلا ائلین ناموسونو غارت ائله‌مه‌یه گلیبسن. بو یارامازلارا قوشون دئییرسن. باشا دوشدوم کی، بیغلارین کیشی بیغی دئییل. کیشی اولسایدین، ایتلریوی بیربیل سلطانین جنگینه گؤندرردین. قوجا کیشیلرله آروادلاری قورخوتماق اوچون قوشون چکیبسن؟ خانلیقدا 100 دنه ده آتلیم واردیر. بونلاری گتیرمیشم سلطانلا چوبانین عاغلی باشینا گلسین. یوخسا سارا اوچون یوخ. سارا خانیم اوچون کبین کسن، آشیق، یئمک، شربت حاضیرلامیشام. رضایت وئر. بو گئجه‌کی توی یاسا دؤنمه‌سین. من دئدیگیمی دئمیشم. من ده دئدیگیمی دئمیشم. بو تویون آرزوسونو سنین چیرکین اوره‌ییوه قویارام. توفنگلرینیزی یوخلایین. لعنته گلمیش. آتاوی اؤلدورمه‌لی‌یم. سارانی آپاریرام. اؤلدورون اونو. من سیزله گلیرم. سارا! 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 نئیسه. من گئدیرم، سن منتظر قال. آیدین یولدادیر. آیدین، یئتیش. من سنی گؤزله‌ییرم. بو سویا آند ایچیرم، سنی آپارماق اوچون قوشون چکمه‌میشم. الهی، ای سویون خالقی، یالانچیلارلا دوشمنلرین سویا آند ایچیرلر. سنی آند وئریرم بؤیوکلویووه، منی سویا، دنیزه قایتار، خلاص ائله. یئتیشدیک. خوش گلیبسن. هارداسان، خان چوبان؟ الهی، آلاچیغیمین خانینی سلامت یئتیر. منی ده بو نانجیب خانین بلاسیندان قورتار. ای نجیب داغلار، آیدینیمی منه یئتیرین. یامان گونومدور. گل آیدین، من تکم. باخ، بو دیواردان منیم مولکوم باشلانیر، تا گؤز ایشله‌یه‌جن. بو گوندن بو چایین سویو، کندین بوتون باغلاری، زمیلری، بولاقلاری سنین کبیریندیر. مبارکین اولسون. سن منیم اوچونجو آروادیم، آنجاق خانلیغین بیرینجی خانیمی اولاجاقسان. منیم کبیریم الله کلامی ایله خان چوبانین سؤزودور. مولکوموز ده محبت بولاغی‌نین کنارینداکی گونه باخان باغچاسی. و ائله گلینین آتی حاضیردیر. بیر باخ. قوناقلار، کلم‌کسن، بو عاشیقلار بیزی گودورلر. خانلیغا داها بیر شئی قالمیر. آیدینلا چوبانلاری یولدادیر. بیز اؤز آلاچیغیمیزا قاییداجاغیق. بو کؤرپو خان کؤرپوسودور. داها هئچ کیمین الی سنه چاتماز. اونلار گلینجه سن منیم آروادیم، حالالیم اولورسان. خوش یوخولار. شیرین رؤیالار اویاقلیقدا دا شیریندیر. آجی دا اولار. کیشی سنسه گؤزله. آرتیق دانیشیرسان. من اورادا گؤزله‌ییرم. گؤروم بیر کیشی دالینجان گلیر. گلمه‌سه‌لر اؤز آیاغینلا گلرسن. ایسته‌میرم ال آیاغینی باغلاتدیرام. آیین ایشیغی، دعالاریم مستجاب اولدو. آی آنا، سودا وفایا بزنمیش بیر حجله گؤرورم. عشقین دوندوروب پاک بولاغی کیمی. خلقت دنیزی‌نین سخاوتینده. الهی، سنه، آناما و آیدینا چاتماق اوچون آشیب داشان بو چایین دالغالاری ایله باغلاشماقدان سونرا چاره‌م یوخدور. نییه گلمه‌دین، آیدین؟ گؤرورسن حالیمی؟ یوخ، گلمه‌دین گؤره‌سن. سن سلامت قال. من ده جان قورتارسام.